ہک عمل بابا جی میݙے سامݨے آ ڳئے، آکھی ونڄاں متاں کہیں مومن دا بھلا ہو ونڄے۔ میݙے مولا امام موسیٰ کاظم دی نماز ہے بھائی جان، 100 رکعت نماز ہے، 50 رکعت نماز پہلے پڑھݨی ہے، جݙاں منت پوری ہو ونڄے 50 بعد وچ پڑھݨی ہے۔ جیندی منت پوری نہ تھیندی پئی ہووے، رضا دے بابے دی نماز پڑھ تے میں ضامن ہاں، لیکن میں تیݙا ضامن ہاں جو اے 100 رکعت پڑھݨی کیویں۔ جݙاں نماز پڑھسیں تیݙے آنسواں دا میں ضامن ہاں، ہݨ وی میں ضامن ہاں۔ جتنے بندے ݙیہدے پئے ہو نماز کیویں پڑھݨی ہے، ساری نماز اونویں پڑھݨی ہے جیویں رضا دے بابے قید نبھائی ہے۔ قیام وی رکوع اچ، سجدہ وی رکوع اچ، قعود وی رکوع اچ۔ جیڑھا نہ ٻہہ سڳدا، نہ سم سڳدا، جیڑھا آہدا ای مسلمانو، میکوں نماز تاں پڑھݨ ݙیو۔